بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. تمام وزیر کو بہت سمدار زیادہ جو بھی اس میں آئے تک اس بدر پاک کا مطابق پیش کرنے ذرا اس بات میں صاحب کو مسلمان ذرا جیسے جانچ کر میرے پاس اللہ جنہوں نے کچھ کوئی ہاتھ اٹھان والے ہیں اس پاک رام اس پاک فتوات سے حضور یارتا کی بخشش کریں. اس پاک رام اس پاک فتوات سے حضور کی چیز حمد شاہ رفی بلاشت تمام اہل خانہ جو حضور فتح فرما کریں ذرا سب کی مقصد ذرا سب کی مقصد کریں ذرا سب کی قبر کی جنت کی تیاری میں قبر دے حشر روزگار خوشی میں یا اللہ جو حاضرین مجلس میں لوگ بیٹھے ہیں یا اللہ انہوں نے لوگ بچے بچے رمضان مرد عورتیں پوری اپنے یا اللہ جو بھی جاتے ہیں میرے پاک میں سب بھی مدد کریں یا اللہ قبر سے حشر ضرورت موجود ہے یا اللہ یہ ادارہ خدمت انسانی جتنی سائنس وقت کو بنایا گیا یا اللہ ٹائم و ٹائم رکھی یہ ادارے سے بنانے والے نے یا اللہ مال و جان کاروبار برکت دی یا اللہ جو ہے لوگ ادارے میں چلا رہے ہیں انہوں نے مال و جان کاروبار برکت دی یا اللہ ڈاکٹر صاحب کے ہاتھ میں شفا دینا کیمپ میں آنے والے ہر مریض کو کیا احکامات آپ مانیں کیمپ میں ہر قسم کی پریشانی کی حالت محفوظ رکھیں یا اللہ جن لوگوں نے کیمپ کا انتظام کیا ان کے کاروبار اور مال و جان میں زیادہ برکت دینا یا اللہ ہر قسم کی پریشانی کو محفوظ کر دیں یا اللہ دیکھا بھی صحبت عطا کری یا اللہ جنہیں دور آدھی طرح رہوں گا یا اللہ صحبت کو دور رکھیں جس تکلیف رات رہے محفوظ رہا ربنا ضمنا فوزنا وعلم تحملنا وتحمل الحاضرین ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب المیزان وقنا عذاب جہنم رب اشرح لي صدری ويسر لي امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی بلائی کے نام علی محمد علیہ السلام و مقالدین و مقالدین خدایا خود و مطلب الہی بخشے و صلی اللہ علیہ وسلم بلکہ حضور شیخ وزیر سچا ہستی محمد مولا صاحب نامی تقریر میرے دن پھر گئے میری گل بڑھ گئی میرے دن پھر گئے میری گل بڑھ گئی یا نبی کر دیا زندگانی گزر دیے پئی دوستوں زندگانی گزر دیے پئی دوستوں نعت سرکار دی پڑھ دیا میرے گھر ول بھی موڑو مغارا کدی میرے گھر ول بھی موڑو مغارا کدی مہربانی گدائے کرو یا نبی بیت گئیاں نے کئی روتا سامن دیا بیت گئیاں نے کئی روتا سامن دیا ہو کے گاواں مینو بھر دیا میرے دن پھر گئے میری گل بڑھ گئی میرے دن پھر گئے میری گل بڑھ گئی یا نبی کر دیا زندگانی گزر دیے پئی دوستوں زندگانی گزر دیے پئی دوستوں نعت سرکار دی پڑھ دیا دل میرا سونے را التجا کرے دل میرا سونے را التجا کرے بھیک دیدار دی ہن تے اکھیاں نو دے دن گزارے حیاتی دے آساں دے وچ دن گزارے حیاتی دے آساں دے وچ موت دے نال میں لڑ دیا میرے دن پھر گئے میری گل بڑھ گئی میرے دن پھر گئے میری گل بڑھ گئی یا نبی کر دیا زندگانی گزر دیے
پئی دوستو زندگانی گزر دیے پئی دوستو نعت سرکار دی پڑھ دیا کوئی بندا نہیں تیرے باجوں میرا کوئی بندا نہیں تیرے باجوں میرا صدقہ حسنین دا مینوں در تے بولا مرنا جاواں مدینے دیا والیا مرنا جاواں مدینے دیا والیا ہجر دی دھپ دے وچ سڑ دیا میرے دن پھر گئے میری گل بڑھ گئی میرے دن پھر گئے میری گل بڑھ گئی یا نبی کر دیا زندگانی گزر دیے پئی دوستو زندگانی گزر دیے پئی دوستو نعت سرکار دی پڑھ دیا اکھا کرنی وا تو سمجھدا ہی نہیں اکھا کرنی وا تو سمجھدا ہی نہیں اے در مصطفیٰ تماشا نہیں یہ تے دم جام ورگے بھی نہیں مار دے اے تے دم جامی ورگے بھی نہیں مار دے ساوی لے دینے تے ڈر دیا میرے دن پھر گئے میری گل بڑھ گئی میرے دن پھر گئے میری گل بڑھ گئی یا نبی کر دیا زندگانی گزر دیے پئی دوستو زندگانی گزر دیے پئی دوستو نعت سرکار دی پڑھ دیا پنجتن دے سہارے تے بیٹھا روا پنجتن دے سہارے تے بیٹھا روا مصطفیٰ دے دوارے تے بیٹھا روا بیتے جاوے عمر کاش فاروقی دی بیتے جاوے عمر کاش فاروقی دی گنبد پاک نو تک دیا میرے دن پھر گئے میری گل بڑھ گئی میرے دن پھر گئے میری گل بڑھ گئی یا نبی کر دیا زندگانی گزر دیے پئی دوستو زندگانی گزر دیے پئی دوستو نعت سرکار دی پڑھ دیا میرے گھر ول بھی موڑو مغارا کدی میرے گھر ول بھی موڑو مغارا کدی مہربانی گدائے کرو یا نبی بیتے گئیاں نے کئی روتا سامن دیا بیتے گئیاں نے کئی روتا سامن دیا ہو کے غاماں مینو بھر دیا میرے دن پھر گئے میری گل بڑھ گئی میرے دن پھر گئے میری گل بڑھ گئی یا نبی کر دیا زندگانی گزر دیے پئی دوستو زندگانی گزر دیے پئی دوستو نعت سرکار دی پڑھ دیا دل میرا سونے یا التجا کرے دل میرا سونے یا التجا کرے بھیک دیدار دی ہن تے
اکھیاں نو دے دن گزارے حیاتی دے آساں دے وچ دن گزارے حیاتی دے آساں دے وچ موت دے نال میں لڑدیاں میرے دن پھر گئے میری گل بڑھ گئی میرے دن پھر گئے میری گل بڑھ گئی یا نبی کر دیا زندگانی گزر دیے پئی دوستوں زندگانی گزر دیے پئی دوستوں نعت سرکار دی پڑھ دیا کوئی بندا نہیں تیرے باجوں میرا کوئی بندا نہیں تیرے باجوں میرا صدقہ حسنین دا مینوں در تے بولا مرنا جاواں مدینے دے یا والیا مرنا جاواں مدینے دے یا والیا ہجر دی دھپ دے وچ سڑ دیا میرے دن پھر گئے میری گل بڑھ گئی میرے دن پھر گئے میری گل بڑھ گئی یا نبی کر دیا زندگانی گزر دیے پئی دوستوں زندگانی گزر دیے پئی دوستوں نعت سرکار دی پڑھ دیا اکھاں کرنی وا تو سمجھدا ہی نہیں اکھاں کرنی وا تو سمجھدا ہی نہیں اے در مصطفیٰ تماشا نہیں